السلام علیکم۔ السلام علیکم، میں تہاݙا فنی بابا۔ ہݨ تساں میں کولوں سݨسو خبراں۔ میکوں آ ڳئی ہے نچ، تساں ونڄو خبراں دے وچ۔ کل کہیں میکوں آکھے غصہ کیتا کر، تیݙی شادی جلدی تھیسی۔ میں غصہ کیتے، انہاں میکوں گھروں کڈھ ݙتے۔ میݙی 10 سالہ تحقیق دا حیرت انگیز تجربہ، جے تک اساں وݙے نہ تھیوں، او تک اساں چھوٹے ودے رہنے ہیں۔ اڄ میݙے ہمسائے برف دے پکوڑے بݨاوݨ اچ کامیاب تھی ڳئن تے چاچے ست رنگی کوں انٹرویو ݙیندے ہوئے آکھے کہ اڳلی واری اساں اے تجربہ مٹی دے جلیبیاں تے کریسوں۔ اڄ ساݙے ست رنگی کوں ہک ریڑھی والے نے انٹرویو ݙیندے ہوئے آکھے، جیڑھا بندہ میݙی ریڑھی توں 10 روپے دیاں مونگ پھلیاں گھندے، او 20 روپے دے تے ایویں کھا ویندے۔ یہ سب کیا دیکھنا پڑ رہا ہے؟ اچھا ہے میں اندھا ہوں۔ کھلو ہسو خوش وسو، جتھاں خراب ہووے میکوں ݙسو۔ انہاں خبراں نال میکوں اجازت ݙیسو تے ویڈیو کوں شیئر تے کمنٹ تے لائک ضرور کریسو۔